سلام پلیں بلوچ راج، امید کناں کہ شما جوڑ وشے انچو کہ ما شما سرپدیں کہ سلیم امین نا 31 دسمبر 2020 تا وتی آفیشیل یوٹیوب چینل اٹکوتگا آئی وتی نوکی ریلیز بتگیں گانا وتی چینل ہم اپلوڈ کتگا بلے مرچی 4 روز بیت کہ سلیم امین نے یک وائسی سوشل میڈیا شنگنت بیایت ساریہ سلیم امین نے ای وائسا گوش درنے پداوتی گپا دیما برنے سلام منی پلے راج و منی گوجدارو کان انچو شما سیو سرپدے کے مروچی کے وحدہ ازما گون سیادی دارو کے اموک ازمکارا پاوتا یوٹیوب چینل جوڑ کتا امی وڑا من سلیم امینہ وتی یوٹیوب چینل جوڑ کتا بلے او بلوچا منی امی شہر منی اجازتا حبید زبتا و شنگ کتا اگر فون کتا ورسپ کتا گشتا کہ منی امی شہرہ ڈیلیٹ بکن بلے شانوازہ منا درا در جواب داتا کہ تی مرضی من گانے ڈیلیٹ نکنا تی گانے دیاں انچو کہ شمائش کت سلیم امین گوشگائیں کہ من او بلوچے اونر یعنی شاہنواز رشیدہ گو دست بندی کتگ کہ منی گانا چا وتی ویب سائٹ و وتی یوٹیوب چینل ڈیلیٹ کن بلے آئی صاف انکار کتو گو گوشتگ کہ من ڈیلیٹ ہی نہ کنا ارچ گانا ای بیتیں ما وتی ویب سائٹ وتی چینل اپلوڈ کنن وڑا بیایت ما شما سلیم امین نے ہم آواز بننے تاکہ شاہنواز رشید سلیم امین نے ای گانا چا وتی ویب سائٹ وتی یوٹیوب چینل ڈیلیٹ بکنتے اگا کسیا سلیم امین نے چینل سبسکرائب نہ کتا گوڑا آبروتے یوٹیوب سلیم امین نے چینل سبسکرائب بکنتے محنت وار